قضا تقوا نشته دیگه. از بالا قضای شمویی که ما اینمال نان سرغو میدیم، به خدا اینمال ما نان سرغو میدیم، نه دیلیم پوره. ای بچه جان کم پاسر، ای بچه هیچ خلاص نه چیز کار کنی، بچه هیچ خلاص نه چیز کار کنی، بچه گشنا بوم نه چیز کار کنی. هم شمو که نان نان کنی ما چیز کار کنیم؟ گاه کده گر گشنا مندین کمک بودین، سه چهار دانه نشنه ما شمو چیز کار کنیم؟ ریتین چی؟ گفته خوش که پیش گشنگی طاقت نمی‌تونم بایم. به نام خالق زیبایی ها. سلام و عرض ادب و احترام دارم خدمت یک به یک شما بیننده های نهایت عزیز و محترم چینل جاگرستان. عزیز، علی یاوری هستم با یکی دیگر از برنامه های کمک رسانی به خانواده های نیازمند از دریچه چینل جاگرستان در خدمت شما خوبان قرار دارم. قسمی که مستحضر هستین، مطلع هستین، برنامه کمک رسانی به خانواده های نیازمند را داریم و امروز هم امدیم، قسم هم که در تصویر می‌نگرین، ما در کنار آقای علی نقی شریعتی هستم، یکی از عمده فروشای مواد غذایی در بازار قوجور و همی پنج قلم جنس ما از آقای شریعتی خریداری کردم و آقای شریعتی هم اگر لطف کنین شما هم یادآور شوین که کجا اجناس را که از شما خریداری شده به صورت فهرستوار خدمت دوستان یادآور شوین که مبلغ چند شده. سلام عرض کنم خدمت تمام بیننده های جاغوری استار. عرض سلام دارم. سال نو رم بلده شیم تبریک میگم. انشالله جور صحتمند باشین. تشکر می‌کنم از آقای یاوری که زحمت می‌کشه برای فقیرا و مستضعفین و کسایی که واقعا مشکل داره رسیدگی مونه. طبق شما میگرنین، وقت شیم زیاد نمیگرنم. آقای یاوری صاحب یک بوجی برنج اول درجه یک گرفته 1500 افغانی، روغن یک پیپ گرفته 1650 افغانی، یک سیر لوبیا گرفته 550 افغانی، یک سیر نخود گرفته 650 افغانی، یک کارتن مکرانی تک گرفته 850 افغانی. جمله ازی شده 5200 افغانی. 5200 افغانی، درست است. تشکر شما. تشکر. در خدمت دلخواه که انشالله کوشش نه، انشالله که همون چیزی که باشه دیگه مو در خدمتی، به خاطر که بله مستضعفین، برای نیازمند. تشکر. لااقل اگر مو کمک نمی‌تونی، دمو قسمت کم توجه هست. قربان شما. تشکر شما. خب، از دوستان عزیز، سروران گرامی هم صمیمانه دعوت کنیم که تا آخر ویدیو با ما همراه باشید که انشالله ما بتونیم این مواد غذایی را به خوبی و خوشی در خانواده جمشید جان و پول نقدی که باقی مونده از دوستای عزیز ما تقدیمشان کنیم. سلامت باشید. دوستان عزیز، سلام مجدد دارم خدمت شما. انشالله که جور و صحتمند و سر حال باشین. قسمی که در بازار قوجور خدمت شما یادآور شدم، قرار است که مساعدت امروز خوره با جمشید جان داشته باشیم. اگر ویدیوها را سلسله وار ببینین دوستان عزیز، جمشید جان پسر بچه 10-11 ساله هسته که متاسفانه پوستش خارش مونه و دچار مشکل خونی هسته. دیگه بیشتر فکر مشکل خونیه دیگه. آره، خو از بینی قدر رفته، از بینی از دندو قدر رفته. درسته. چشتک نه. درسته. از دندو کم رایش که گرفتم سرش درد می‌کنه. چرا؟ دچار مشکل خونی هسته که متاسفانه خانواده جمشید جان که مادرش هم در کنار از ما هسته، از وضعیت اقتصادی خوبی برخوردار نیستن، نمی‌تونست که تداوی جمشید جان کنه. گرچند ما مبلغ 8000 افغانی مساعدت حاجی صاحب داوود نظری را تقدیم جمشید جان و والده عزیزشان تقریبا یک ماه پیش کردیم و بازم ویدیوش را دوستا دیدن و خواستن باز هم همراه جمشید جان کمک داشته باشه که انشالله ما امیدوار به این هستیم که امی کمک های دوستا باعث ازی شونه که انشالله جمشید جان تداوی شونه و صحتمند شونه. آره، خب بیشتر اینجا باد هسته. دوستان عزیز، شما دعوت مونیم که داخل خانه موریم، بیشتر باز هم همراه جمشید جان احوالش رو پرسان مونیم و از احوالشان بیشتر جویا میشیم. درسته؟ آره. بریم خانه بیشتر. آره. آره. یک مواد غذایی رم که ما آوردم میرم تقدیم شما. درسته؟ آره. که یک مکرونیه، بوجی برنجه، یک سیر ناخوده، یک سیر لوبیا و همچنان یک پیپ روغن. آره. دیگه این قلم کتابچه هم آوردم. قلم کتابچه هم آوردم چون بچه‌ش مکتب موره دیگه. آره. درسته؟ آره. درسته. آره. خب یار، مو بریم خانه، باز خیر باز قد راه تو بریم خانه. دوستان عزیز، فعلا داخل خانه جمشید جان و مادر عزیز هستیم، امدیم تا امانتی دوستایی که به صورت امانت به دست ما هست، امیر تقدیم مادر عزیز کنم. خب، قبل از اینکه من همین مساعدت نقدی را که پیش ما نزد ما باقی مانده تقدیمشان کنم، بازم از احوال جمشید جان پرسان مونیم که فعلا وضعیت جمشید جان چه رقم است. جمشید جان، مانده نباشه. جور باشی. خوبی قند؟ خوبه. جان تو خوبه؟ خوبه. صحت خوبه؟ خوبه. خدا را شکر. فعلا چطور است؟ بدن تو خریشت مونه؟ نه، نه. زیادتر خریشت نه. خو، اینه درد داره جان تو؟ یا فقط خریشت مونه؟ خریشت نه زیاد. وقتی باز خریشت مونه درد ننه؟ از وقت یک لحظه پاش مسه زیاد. آخه، آها. خب، انشالله که خوب میشه، خب؟ به امید خدا دوستا کمک کده امرای تو. غیر از همی پول، چون تو گفته ده که ما پیسه باشه ما خود تداوی کنم خوب شنم، همی تو گفته ده نه دیگه؟ این پیسه، اینمی قدر کل پیسه هسته، ما تقدیم از تو مونم که انشالله مادرت انشالله تداوی کنه، خوب شینی، خب؟ انشالله با امید خدا. مادر عزیز، شما خوب هستین دیگه؟ سلامتین؟ بچه‌های شما جوره؟ خانواده، حاضر والا لطف دارین. بچه‌های دیگه شما نیه؟ دختر و بچه‌های او بچه انی صبا قصر کابل بوری. وار گفتم شما مو اما یک دو دونه خرو درم، مامانم را ببنم مرده گردو تول کن، تول گردو کن، مو بورم خورگونیم نمره. خب، اونجا دوستا هسته؟ اونجا بمیزایا، اون دو دونه خرو درم، امور اونجا گفتم ببرین. دیگه از اوزا خود خود کجا رفته بازی دو. یک نور سرجان شتمون تمام شون، اگر 100 تو اون رقمه. این دفعه امید خدا قصر کمیر ببری، کابل ببری. با امید خدا انشالله. همی دو سه هفته هم جای بردین پیش دکتر، نبردین؟ دیگه اخلاقی گفت مور نبر پیش کمور، یک تا مونجی ببری. خب، بخیر کابل ببری. کابل ببری. یعنی بهتر است. این دکتر خو جور که جواب دیده که در کدومش بردم که آقای برو دیگه. اون مو دوا بود که مو دیده برو. دم سنگ ماشه نرفته دیگه. متل کابلی دیگه. آره، متل کابل ببری. آره. دیگه از مله موردم، مله موردم هم کم اونو چیزا موشه، اون کم سرکویلا نه دیگه. اینا به حساب همین خریش دارم یالا؟ خریش نه کاکا، اینی اینی تر، اینی تر خریش نه. بلکو اینی تر جلونه، اینی تر جلونه خود خود. از این تو کمر شی بستش گرفت. خیر است انشالله که خوب میشه با امید خدا. با امید خدا. تکلیف بیشتر، تکلیف. این باز قنجه دیس خمیت خریش کده میت شده؟ یا خود به خود میشه؟ یکو خیلی خریش نی. یا خریش نی، اون تو دانه می‌زنه. دانه تو بر میشه، از اونجا نو. درسته. اصلا من خودم با این مرض تجربه ندارم، من زیاد تا به حال نشدم که چی رقم است. باز دوستایی که ویدیو دیده بود، توصیه به این داشت که جمشید جان بگه که هم غذا مزا قنجه دیگه خانواده قاطی نکنه، نه؟ آره. هم کاسه شی جدا باشه، پیله شی جدا باشه، خدای نخواسته باز دیگه هم دچار از این مشکل نشه. آره. انشالله کوشش کن که در قسمت بهداشت امراش خیلی چیز کنین. آره. اما بهداشتش خیلی مراعات شده میشه، اما ممکنه ترتمیز باشه. آره. زیاد در خاک باد نره. آره. نه، مره خیلی کوشش کن غذا مزایش هم جدا باشه از دیگرو. خب. اما بهتر است. خب. خب، یالی تصمیم شون به می است که جمشید جان را انشالله ببرین کابل. آره، کابل ببری. آره، دیگه تبال کو یک کاش که یک جانج باشه. اگر خو رفت، اینیاش کمتر میشه. اگر خو استش، اینیا خریش دزی تمام زیور میشه. درست. بقدر اونو. بله. نه، انشالله ببرین بستری که این شفاخانه بهتر انشالله حتما است کابل، دکترای بهتر در کابل است. با امید خدا انشالله که برین و صحتمند شونه، شفایاب شونه، برگردین، خیلی خوب میشه. سلامت باشین. خدا ابوالفضل شمور خیر بده. به خاطر خدا، به خاطر ابوالفضل. لطف دارین. که میارین اینی تراله. نه، با امید خدا خوب میشه. با امید خدا. دوستا هم واقعا برای جمشید جان دعا دارن و دلشان برای جمشید جان خیر بده، خیر. بازم ما عاجزانه از دوستای خود خواهش مونیم. این خانه نه تنها مشکل جمشید جان هم نیست، مشکل اقتصادیش هم شدید است، یعنی مشکل اقتصادیش زیاد است، چون پدر جمشید جان هم متاسفانه قسمی که دوستا گفتن، یعنی نمی‌تونه از پس مخارج زندگی خانواده خو بر بیاد، چون یک خانم دیگه هم داره، نمی‌تونه که خانواده‌شون کمک کنه. نمی‌تونه، نمی‌تونه. متاسفانه که خانواده هست که نیاز به کمک داره. جمشید جان خودش یک مشکل جدا هست که قسمی که دیدین دچار مشکل خونی فکر کنم هست، یعنی پوستش بیشتر خارش مونه که نیاز به یک تداوی اصولی و اساسی داره که انشالله قسمی که مادر عزیز گفت، شاید فردا انشالله با امید خدا عازم هستن که برن کابل. ما هم دعا مونیم که دکتر خوب گیر کنیم و بتونیم انشالله در این سفری که مورین همی تداوی جمشید جان شونه و از او طرف هم شفایاب برگرده انشالله با امید خدا. و قسمی که بلدیش من گفتم، یک دو مورد مساعدت و کمک دوستا به دسترس ما قرار گرفته، من این تقدیم شما مونم. آره، یک مساعدت اول از برادر، از خانواده یا از مادر بسیار عزیز ما، مادر سلیمان است که مساعدتشان که به دسترس ما قرار گرفته از طریق شماره حواله FAS 210 49 38، مبلغ 11,505 افغانی بود که این مساعدت مبلغ را برادر عزیز ما محمد جمعه رحیمی حواله کرده بود و گفتن که سفارش مادر سلیمان ای بوده که یک پیپ روغن، یک بوجی برنج، یک سیر لوبیا، یک سیر نخود و یک کارتن مکارونی خریده تقدیم از این خانواده کن که ما اور بلدش ما آوردیم دیگه. انشالله، آره، او که کدام مشکل در قسمت نیه. مساعدت بعدی از برادر عزیز ما هستن که نخواستن اسم مبارکشون ما یادآور شویم، فقط گفت اسم دختریم که پرستو است یادآور شویم، این درست است که با شماره حواله 11 76 74 مبلغ 20,000 افغانی را به صورت نقد بری ما حواله کرده از کشور استرالیا و قرار شد که امی مساعدت را ما نقداً تقدیم مادر جمشید جان کنیم و برادر عزیز مو خیلی خواهش داشته که ما اینمی مبلغ را که برای شما روان مونیم، از مادر عزیز بخواین که فقط به خاطر تداوی جمشید جان مصرف کنه. آره، که اونا واقعا ویدیو دیده بود، دلشان بریشان سوخته بود که واقعا زجر می‌کشه و دست به دعای ازی است که انشالله جمشید جان خوب شنه. آره، و هم التماس دعا داره بلده. ابوالفضل وار خیر بیده، به خاطر ابوالفضل، به خاطر خدا از روی استلفای از من میگم، همیشه میگم شمور خدا خیر بیده که ما ره امزی روز برد. مشیش می‌گفتم ای خدا، ای تای ما هم زمستو خورد، می‌گفتم ای خدا تایستوش نی تمام ازی پسم ما تایستوش. انشالله خوب باشه. به خاطر ابوالفضل شمور خیر بیده، به خاطر خدا، به امید خدا انشالله. خب، 11,505 افغانی یک است خاله خو. خب. 20,000 افغانی هم دیگه است که جمعش 31,505 افغانی میشه. آره لالا جان، آره. که از این 31,505 افغانی کسر کنم، 5200 مواد غذایی شده دیگه، بازم مساوی، بازم کسر 250، 250، 500 افغانی قلم، کتابچه و پرکارش که بلده بچه‌هاش مرده که مکتب آره، خیر کنه. کسر 500، مجموعش 5000 و، ببخشید، 25,805 افغانی باید ما نقد تحویلشون بکنیم. خب، 25,805 افغانی. آره، حساب خو رسید انشالله. آره لالا جان، آره لالا. در کل 31,505 افغانی بود که 5200 افغانی شما مواد غذایی گرفتم، 500 هم قرطاسیه، کتاب، قلم، این چیزاست که متباقی 25,805 افغانی باقی مونده. خب، این هم تقدیم شما باشه. خو لالا جان. من این حساب منم تقدیم شما منم. 1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 9، یعنی 10، 11، 12، 15، 16، 17، 18، 19، 20، 21، 22، 23,000، 24,000، 25,000، 25,500، 25,600، یعنی دو دنه صدی، 25,700، 25,800. 5 روپیش ما از حواله‌دارش نگرفتم دیگه. خیر، خیر لالا جان، خیر. ابوالفضل شمور خیر بده، به خاطر خدا، به خاطر ابوالفضل. شما می باچم رو چند سال میشه میتر ایش هم که میگه خیر نو خو این دفعه او دکتر سنگ ما شد یک ساعت خوب برو دیگه قلب شیسته میشه، خو نمنده ده جان. نه، نیاز است که یعنی حالی مو یعنی کتابچه رو که گرفتی نه، زختی زیاد نوشته کنی کارخانه که خو. وای کاش مره این دفعه زیاد. خبر مو گفتم تو ما کتابچه میگم تو شمش که قدر نوشته نی، زیاد نوشته چرا خراب مونی؟ تو اگه چی شد خو از این در بازار که آمدین؟ آره لالا. در بازار که آمدین در دکان دور بخیر ما کاغذهای خراب زیاد خراب میشه. آره. در دکان باز ما تور میدیم برای نقاشی کنه و خطاطی کنه، به خاطر اینکه او کاغذایی که ما اگه چیز که چاپ مونی یک طرفش خراب میشه، یک طرفش سالم مونه. آره. از او کاغذ آماده بازار بیام آماده. بیال کتاب قدر مو بخیر. از ما در قدر که نوشته نوشته. کاغذ بیکار چینده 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 اورده اور یک دیگه سر از ما کوک کده. از هر کتاب کاغذ آورده اور سریم کوک کده که مو نوشته قدر کنی. خگرورم موگم که شمو چه قدر نوشتن، شمو کتابچه ره خلاص از کجا کن دیگه؟ یال میگه باید مو نوشته پورا کنی. او نقص قدر امسال قدر بچیش، امسال قدر صدقه کاکایش، خدا ابوالفضل یار خیر بده. سه دانه قلمه، پنج دانه قلم، یعنی دو دانه اینجا، یعنی هم سرخ هم سفید چیز سوزه خو، یعنی هاش سوزه، سه دانه اینجا، دو دانه پنسل است خو، پنسل پاک، پنسل تراش، پرکار خو، یک کتابچه رنگم است، نقاشی. دیده قدر شمو نوشته خوراک نی. خبر می‌زد شمو چه قدر نوشتن، ما از کجا که مو نوشتن. امسال کاغذ قدر از منبر جمع کده جمع کده آورده اور سر سینجاق کرده، اور سینجاق نشده، اور بسته سرم کوک کده کتاب جور کده. باشه. از این بعد که بازار آمدی در دکان پالیز ما بیا خو، ما کاغذهای خراب قدر دارم. خراب نیه که به درد نخوره، به درد می‌خوره، یک طرفش به درد می‌خوره، یک طرف دیگه سیاه میشه خو. اون یک طرف دیگه که سفید است، بیار در خانه نقاشی. گول مول از تراک رسم نموگم کتاب چهار تقسیم کن، یک روز یک تقسیم، یک روز یک، یک روز یک. شما یک روز یک روز که بود کن که شما زبدی برنین. انشالله خوب میشه. بازم بلده شما دعا مونیم که بخیر. لالای خدا ابوالفضل شما خیر بیده، به خاطر سلامت باشین. مو شما التماس دعا داریم که دوستایی که قبلا کمک کده یالی کمک کده، بلدشان دعا داشته باشین. دعا همیشه دعا. خواهر پرستو دعا کنی، خو؟ دعا نه، شجیر دعا نه، شجیر دعا نه، نماز نه، دعا نه. برای کلگیشان دعا داشته باشین. بخشه بخی و خاطر ابوالفضل ما کمک کدین که میرین، ای خدا شمو خیر کنین. همیشه موگم خیر کنین. او تو روزا رو گفته خو چینل، موگم ما مور بخیر نمشته کنم. موگم تو رسم ده یک کتاب نه کو کچه تو که بود چهار ختم کد، اینجی، اینجی، اینجی. تو ده یک ورق یک روز رسم مونی. موگفت ما بچه قدر نمشته نکنیم، کتاب از کجا میشه؟ شمی ده نظرش میدم. نه، انشالله که قدر نوشته کنی تقصیرش نشه، خو؟ با امید خدا. سلامت باشین. لالیش کجایه؟ نامش عباس بود، درست؟ حسین. حسین جان. محمد حسین. او کجایه فعلا؟ ور رایی کدم که برم خرو مرور ببرن. خو، او که گفتی در بوچه چپو شنده یا نمیفهم چپو میشه. یا او جاوید چی؟ جاوید جان، خو. جاوید جان ده اونجی اینو 5000 پیس مرتکه خوردم. اگر این امو تیق میشه، ما خبر ندارم. او خیر، رضایت چرا بگیری، احیانا خوب بگی اگر بتونه مکتب بره که جاوید جان، درسته؟ آره. بهتر است اگر اونا رضایت داد، خیر است، رایی که مکتب بهتر. آره، او اگر گفت نه، اخلاقیم زنگ زد بابای، گفت همی باشه مکتب بره. موگه شمو گاه مار خبر نکن، تو دمی وقت مارا میده دشت داشتیم. اونور که میگم مطمئن دیگه. بازم خواهش کن اگر کدام مشکل بلدش نبود، کوشش کن که جاوید جان اگه مکتب رایی خوب است. اونو دیگهش کچش او تو خوشحال شده که ما مکتب مورو مش موره. جاوید فکر خورتر از جمشیده. ریزتره. کچتره. آره، از این کچتره. خب، در سین دست یک باید مکتب بره دیگه. آره، خب. بیچاره او حقش نیه که بره چپانه کنه و از مکتب بره. بچه و یک گفت ما را میت بدبخت کردین. قنجغه زی علی کاکایش میشه. اونجا قنجغش که مونا بچه تو اید کار. موگه بای ما بی سواد مندم، در اونجا بند بمونم، ما که دغم موشن نه، ما کس خیر دمشم که تورش، ما از خیر دمشم که بی سواد مندم. کاکای قدر به خدا این دمی عاقل معلومه دیگه، مرکز مینخشه معلومه. او تو روزار نکشته. گفته خود گنج که بابای زو که از سون چپنی مورفت، یک ماه پیش مورفت. بابای زو که مو نان مو بخوری، بلا مو بوم نه در شمو، ما مورو مو چی مخورم نه. با خدای مشکلات حل میشه. بازم آفرین به مادرای شمو خیر بده. به مادرای مثل شمو که با هزار مشکلات دست و پنجه نرم مونین، بازم عاشقانه در کنار بچهای خو هستین و از اینا به صورت درست مواظبت مونین، سرپرستی مونین. و ما هم انشالله دعا مونیم که بچه کلان شنه و انشالله این مشکل یک روز حل میشه با امید خدا. با امید خدا، با امید خدا. خدا ابوالفضل امیار خیر بده، به خاطر خدا، به خاطر ابوالفضل کمی لطف دارین. کمکت کمی. ما هم یک بار دیگه از خیرین عزیز، از بیننده های نهایت محترم عاجزانه خواهش مونیم که با این خانواده اگر بازم خواسته بتونین کمک بکنین، واقعا بجا هست کمک به این خانواده، به خاطر از اینکه مشکل جمشید جان خودش یک کلان مشکل است که انشالله ما آرزو مونیم که این دفعه بره در کابل تداوی شونه. و مشکل بعدی خانواده اقتصاد از این خانواده است که یک اقتصاد بسیار نابسامان داره که متاسفانه بچه‌شان که جاوید جان گفتن به خاطر مشکل اقتصادی از این خانواده رفته چپان ششتن که واقعا نیاز است که بچه‌شان بره مکتب درس بخونه که آینده از این خانواده انشالله تامین شونه. دیگه گفتنی ندارین دیگه مادر؟ دیگه نه دیگه. سلامت باشین. دیگه نه. ممنون از این. اونو امو کتا باچیم، امو قدر سوزک میشه. امو که یخ کد قدر سوزک میشه. موگی امیر که برم، امورم برم یک دفعه دوا کنم. امو موشه، قد اخلاق من باچه خم. کتا باچیم هم گفته خوش کنجا مروم خوبه. در خانه که آمدم هم سوزک میشه. اینجا پیش دکتر نبردین؟ همونجا که چپو بود، عباس بوسید کلاله خارجی در شکل. اور ما یک دفعه بور دوا گرفتم زو دکترای خجور. امو یک چند دیر خوب شد، امید خدا. اینا پسم گبای مورا مورا سوزک میشه. بسیار. هم کتا باچیم. مورا گبای ما بخی عذاب. اگر مفهمیم که کدام مشکل بلده خانه‌شون نیه، خانه‌شون اعلان هم نه، کدام مشکل نداره، ببرین یک دفعه به نظر از من. امورم ببرین. یک خیر کرای موترش میشه. آره. دیگه عرضم به حضور شما دیگه نیه، فقط اونو مورا مورا یک دفعه بس سوزک. 1000 یا 2000 مو فیس دکتر شونه. شاید امو قدر پول برسنه بلدشون. آره، فقط اونو مورا. خوبه. آره، قد اخلاقی موگه اگر موشه امو باچی خم ببرم. قدر دا زبون داوتل موگه ابای ما بخی چیخ مردم رو برم. یک دفعه یک می مرمیم. روز سگل موگه دیدنم، دیدنم، شاو که میشه ما اونو رقم میشم. داوتل بود، هتل کاش خلاص. اینا قصر که مطب برو. او خوشحال شده، ما مطب برو. خوب است. آره. به خاطر از این خاله آدم دلیر گفتن نمی‌تونه که افغانستان دیدین ناامنه، خیلی مشکلات زیاده، نه؟ آره لالا. آدم خدای نخواسته یک نفر بگه که تو حتما بوبر، خدای نخواسته، خدای نخواسته کدام مشکلی بلدش پیش باید، آدم منت بردار نشه. ای نه، اوش خیر، اوش ده دست خدای دیگه، او ده دست خدا آدم نیاره. ولی به نظر ما ببرین خوبتر است. آره، موگه بای ما یک دفعه اون مور که عباس بوسه، امور که تست خون که داد، اما بچ می خون خرابه که چقم. امور تست خون داد، امور امو عباس بوسید که چپو بود، 2 سال چپینیش کرد. نه، ده یک خانه، چقش خیلی. از اونجا مو خوب شدد. اینا مثلا زمستو که میشه قدر سوزک میشه. چون یخ میشه. یخ میشه. هم تایستو که میشه او دمش راست میشه. میگه آره، میگه ما در هتل بخی جیغ مردم رو برم یک خیره. میگه کنی مروم می، مروم می، ما بخی مردم قاش بل می. میگه باشه تو که مر خاکیدو نمیلی. اونو تره. نه، بو تکلیف. امورا مگر میشه هم باشه خم. او دیگه یک سوزک میشه، فقط زمستو سوزک میشه. نه، بیزم خودشون مورین دیگه، هر روز رفته نمیشه. هر روز رفته نمیشه. حتما این دفعه که مورین ببرین، انشالله خوب شنه. به امید خدا. به امید خدا. سلامت باشین. خدا ابوالفضل شما خیر بده، به خاطر بیشتر دوستان عزیز رم منتظر نمیرین. ویدیو هم زیاد طولانی شد تا اکنون. ممنون از اینکه با حوصله مندی تا اکنون ویدیو رو دنبال کردین. این بود برنامه کمک رسانی امروز از مو که تقدیم حضور ارزشمند شما شد. امیدوار هستم که ویدیو مورد پسند و عنایت شما قرار گرفته باشد. هر جایی که هستین آرزوی سلامتی دارم برای تک تک شما خوبان. امیدوار هستم که خوب و خوش باشین. بدرود، خدا نگهدار.